بسم الله الرحمن الرحيم. نبداو مع لا série numéro 3 les convertisseurs DC AC. عندنا le premier exercice, soit un signal carré ayant une amplitude 300 volts, une fréquence 50 Hz. Donc la première question, calculer sa valeur fréquence, sa valeur efficace. La deuxième question, calculer son taux de distorsion harmonique. Donc on a un signal carré. Donc l'amplitude 300 volts, la fréquence F est égale à 50 Hz. Donc نطلب السؤال الأول la valeur efficace. Valeur efficace formula VRMS. root mean square. Donc on a des angles, donc on a donc la phase, donc on a des P, on a des P. Je connais ce carnet, la formule à la valeur efficace. La formule de la valeur efficace. Quel est le sens à la valeur efficace? Je mets à la valeur efficace. تعرفوا واش معناتها valeur efficace؟ سمعتوا بها من قبل؟ jamais سمعتوا بلا valeur efficace؟ ياسلي تعرف لا valeur efficace؟ وحليمة تعرف لا valeur efficace ولا لا؟ واش سامع بها لا لوا شو بون مانيش نحكي على الله خلاص قلت لكم سؤال واحد اخر المعنى تاعها لو سونس تاعها لي زوط لا فالور افيكاس نستعملوها بزاف عباكم بلي كي نقولوا لا سورس ديليكتريسيتي لا بريز الكتريك اللي عندكم في الدار كي نقولوا 220 فولت اسي نحكوا على لا فالور افيكاس لومبليتيود في الحقيقه حتى 310 فولت دونك نقولوا 220 فولت l'énergie électrique ولا source d'électricité كي نقول 220 فولت نحكي على لا فالور افيكاس دونك شنو معناتها لا فالور افيكاس دونك هادي سينوزويد تاعي لومبليتيود تاعها 310 فولت افترضوا هاد 310 فولت لهاد السينوزويد نعطيكي بها اون لومب دونك لا لومب تاعي تكون عندها اون سيرتين لومينوزيتي هكذا دونك اذا اتاكيت لا لومب تاعي
ان سينيال كونتينيو لي القيمه تاعو 310 سور لا راسين دو 2. في هذه الحاله لا لون تاعي راح تتوهج بنفس الطريقه. معناتها لا لون تاعي التوهج تاعها لا لومينوزيتي تاعها سواء نطاكيها ولا ناليمونتيها ب 310 فولت اي سي ولا 310 فولت سور لا راسين دو 2 دي سي، التوهج تاعها ولا لا لومينوزيتي تاعها تكون لا ميم. ولا بمعنى واحد اخر راح يكون عندي لو ميم ترافاي. دونك هذا هو المعنى تاع لا فالور افيكاس. دونك لا فالور افيكاس هي سينيال سينوزويدال هي 310 هي لومبليتود سور لا راسين دو. معناتها هي لا فالور ايكيفالون في الدي سي اللي دير لي لو ميم ترافاي ولا تعطيني لو ميم ايفي. دونك سي بور سا les signaux sinusoïdaux, ou les signaux périodiques, on les caractérise par leur valeur efficace, et non pas par leur amplitude. Donc, à la masalia, il y a root main square. La importance. Donc, à la masse, c'est root main square. Donc la racine, main c'est la moyenne, square c'est la racine. Oh, pardon, root il y a la racine, square c'est carré. Donc bien ça, efficace, la valeur efficace. Français pour la valeur efficace. Donc VRMS قانون تاعها لا راسين باسكو عندي روت مين معناتها عندي لا فالور موين، دونك ندير لا فالور موين تاعي قانون تاع لا فالور موين في دو تي تي وعندي سكوير دونك ندير اوكاري هنا. دونك هنا الانتيغراسيون تكون سور تو فاكتور. دونك نجيو الحاله تاعنا هنا، دونك سينيال كاري تاعنا تيغالا راسين. ندير بليزون دونك ناخد بلو طون نخدم بليزون. دونك تي دي نعوضها دو بي، دونك لا بيريود تاعي هي دو بي. اللي عندي دوز انتيغرال شكون يقول لي عليهم؟ لا بريمير انتيغرال منين لوين؟ زيرو البي زيرو زيرو البي والبي دو بي 300 فولت au carré d t plus une pi égale 2 pi de moins 300 volts au carré dt. هكذا. دونك هذه واش تولي لي في ار ام اس. دونك 300 فولت بون كاع كلش تحت راسي 300 فولت ولا موان 300 فولت au carré لا ميم شوز. دونك نخرجهم تحت راسي تقعد لي 1 sur 2 pi fois دونك هنا هذه الانتيغرال تاعها تعطيني تي هذه نفس الشيء تي. دونك بي موان زيرو نرومبلاسي في تي تعطيني بي استبيت 2 بي موان بي تعطيني ثاني بي. دونك التالي ثاني تولي 2 بي. دونك حيروحوا مع بعضهم بعد. دونك في ار ام اس تاع السينيال كاري تاعي دونك السينيال سكوير تاعي ايكالا 300 هو نفسه لومبليتود لا فالور تاع البيك تاعي. دونك هادي شفاو عليها السينيال كاري لومبليتود تاعو هي نفسها لا فالور افيكاس وهي نفسها لا فالور موين. بون بيان سي في التيرنونس وحده باسكو يدير لي دوز التيرنونس لا فالور موين تاعو نول. دونك هذا نكونو جاوبنا على السؤال الاول. نروحو للسؤال الثاني. شكون عنده سؤال؟ شكون عنده استفسار؟ كملوا. دونك السؤال الثاني نطلب مني نلقى تي اش دي.
دونك تي دي تاع السينيال كاري دونك تي دي قلنا لا فورمول تاعها هي لا سوم لي زومبليتود تاع لي زارمونيك l'infini sur fondamental. Sur le fondamental. On a fait le cours مقبل باللي signal carré pour décomposer إلى composante fondamentale اللي فريكونس تاعها الحالة تاعنا هنا ثاني سي كونتاكت بيسك قلت لكم في ليكزارسيس signal carré لا فريكونس تاعو سي كونتاكت مع لا بروميير le premier la première harmonie, en fait, on se fait c'est contact. Deuxième harmonie, pour l'amplitude d'état, c'est le plus avancé, ce sont ces contacts. Donc, c'est des multiples de ces contacts, c'est des multiples impairs. Donc, عدد فردية. Donc, on a 1 égale 3. Donc, tu as un Fourier avec 1 égale 5, 1 égale 7, jusqu'à l'infini. Bon, théorème de Fourier, je vais dire que fondamental, tu as V1, l'amplitude تاعها هي 4 V pic اللي هي l'amplitude تاعي دونك هنا في l'exercice تاعنا V pic égale 300 sur P. هذا théorème de Fourier اللي يقول لنا première harmonie, la première harmonie 4 fois des pics sur 3 pics. Deuxième harmonie, il y a 4 des pics sur 5 pics. Ainsi de suite. Donc, à la fréquence tau de la pulsation, une fréquence oméga, à la fréquence tau 3 اوميغا تولي لا فريكونس تاعها 5 اوميغا. حنا في تي اش دي 100% يهمونا لي زومبليتود يهموناش لي فريكونس. دونك نرومبلاسيه عمليو عليا قولوا لي كيفاش تي اش دي تي كالا كوا يديك باش جي 3 راسي الأولى شحال؟ في 2 donc V2 donc 4 fois l'amplitude تاع السينيال تاعي هي 3 pi au carré plus 4 les pics sur l'espace sur 5 pi carré plus on dirait 3 بكربوني يا سكسي وي تفضل علاش كار تيورم فوري هكذا دونك هذه حاجه ترجع للرياضيات وما كاش غير الكات كاين الكات كاين الكات وكاين بي كيما راك تشوف بي تاعي كنت قادر تسقسيني منين جا دونك تيورم فوري هو اللي يقولها دونك لا فوندامونتال دونك هذا السينيال اوريجينال تاعي هو السينيال كار لومبليتود تاعو هاد الفي 1 في 2 في 3 ما يتبعوش. نعم ما سمعتش مليح دونك نكمل استاذ وي راني نسمع فيك دونك نكمل دونك عندي سينيال اوريجينال تاعي بيريودي سواء كاري ولا تريونغولار اللي عنده لومبليتود تاعو في بي
On a une décomposition fondamentale plus harmonique. Fondamentale, l'amplitude, d'après les théorèmes de Fourier, l'amplitude راح تكون في pic fois 4 sur pi. الاخرين لا ميم شوز شنو واحد ديفيزي سور 3 الاخر سور 5 انسي دو سويت. دونك كيما كتبت لكم هنا. دونك هذه حاجه متعلقه بالرياضيات. اللي يحب يرجع للديمونستراسيون تاعي يقدر يقرا عليها واحد. بيان سور ما توقعش منكم تحفظوا هذوما لي كومبوزون. دونك كيما قلت لكم قبل هذا كوم سنتي دي. دونك نتوقع منكم وحدكم ديروا لا ريشيرش بون سي فري واش عندكم تكون اليوم راكم درناه مي في الحاله العاديه ما نعطيكمش هاد لي زانفورماسيون في التيلي باسكو نتوقع منكم دخلوا الانترنت وتحوسوا وحدكم. وفان اكزامان احتمال كبير نعطيكم هاد لي بارامتر هذو. دونك نعاود دونك طاكات في بيك سور 3 بي هي بريمير هارموني لا تروازيام 4 في بيك سور 7 بي او كاري. هنا الفوندامونتال تاعي 4 في بيك سور بي. اللي كانت حتسقسيني من قبيله ما سمعتهاش مليح سي باسكو مازال معنا ولا لا. شكون اللي سقساتني من قبيل؟ بون كمل. تي اش دي تاعي ولي دونك نقدر نسامبليفي هنايا. دونك هذه 4 في بي كا سور بي نقدر نسوبريميها ايه ولا لا باسكو راهي لا مام كاع لي كوفيسيون تاعو ولا كاع لي زومبليتود تاعو. دونك 4 في بي كا 4 فوا في بي سور بي او كاري نقدر نخرجها من راسين نحالها على راسي بويسونس 2 وبعد نقدر نيليمينيها مع لومبليتود تاع الفوندامونتال. دونك يقعد لي واش يقعد هنايا 1 سور 1 سور قولوا لي 3 3 بي بي قلنا 3 1 سور 9 25 49 80 يلا 11 au carré 13 au carré يقال أعداد فردية و 100%. كي تاخذوا بعين الاعتبار جوسكا الآن يقال 13 والآن يقال 15 يقال تي اش دي هذه 45%. مي في الحقيقة غادي يكون كالكول جوست اكزاكت باش هنا في الكور تي اش دي تاعي كونفير 48%. هذا تيوريكمون كي ناخذ بعين الاعتبار كاع لي زارموني تاعي تي اش دي تاعي راح حتى 48%. دونك هكذا كون ريبوندينا على لا دوزيام كيستيون. شكون اللي عنده سؤال نروح لا دوزيام بارتي تاع ليكزارسيس. شنو بين لا فالور تاع في بي كاش 300 300 فياش في بيك هي لومبليتود اي لومبليتود تاعي 300 فولت توجور 300 فولت. في بيك نقصد بها لومبليتود. توجور في بيك يساوي امبليتود دونك تسمية هكا راه دونك كاين في العادة لومبليتود يرمزوا لها هكذا يديرون ان تري من الفوق وانا اخترت التسمية هذه انا في شكون عنده سؤال بدا؟ في لا بريمير بارتي نعاود جوريزيون دونك عندي سينيال كاري سينيال كاري لومبليتود تاعو 300 فولت عنده فريكونس 50 هرتز. السؤال الاول
دونك في السؤال الاول طلبت منكم تحسبوا لا فالور افيكاس، لقيناها نفسها لومبليتود، دونك لا فالور افيكاس تاع السينيال كاري هي نفسها سون امبليتود، دونك 300 فولت. بعد حبينا نعرفوا لو طو دو ديستورسيون هارمونيك تاع السينيال كاري تاعي، خدينا لا فورمول، خدينا لي زومبليتود تاع لي كومبوزون هارمونيك تاوعي سور لومبليتود تاع السينيال فوندامونتال. خرجنا الكالكول كيما راك تشوفوا، دونك 1 sur la racine de 3 1 sur 3 au carré plus 1 sur 5 au carré plus 1 sur 7 au carré، دونك كاع لي نومبر امبير تاعو فوا 100%. لقينا بالتقريب قلت لكم كي تاخذوا حتى 1 sur 13 au carré ولا 1 sur 15 au carré تلقاو بالتقريب 45%، مي لا فالور اكزاكت هي 48%. مي هنا في الحقيقه ما يهمناش لا فالور اكزاكت، دونك كي تلقى اوتور دو 45% 43% دونك مقبولين. باسكو انا واش يهمني، الحاجه اللي تهمني هو اني مازال بعيد على 0% ولا 5% كما يقول ستاندر، دونك مازال بعيد. دونك هذا هو الهدف تاع لا بروميير بارتي تاع ليكزيرس. نروحو لا دوزيام بارتي وين عندي ان اوتر سينيال، عندي سينيال بسودو كاري. toujours l'exercice 1. La question qu'on va. Donc عندي هذا السينيال تشوفيه في لا فيغور 1. Donc soit un convertisseur DC-AC, donc un onduleur, basé sur une structure en pont en H. Donc c'est ce que je trouve au deuxième exercice. Alimenté avec un signal d'entrée VI est égal à 300 volts DC. Donc, signal d'entrée terre, donc 300 volts DC. Et produisons une sinus modifiée, ou la pseudo carré, donc à 3 niveaux. VA, bien je vous fais la figure 1. Ayant une largeur d'impulsion delta, la largeur d'impulsion terre. La fréquence du signal est toujours de 50 Hz. La question 3, déterminer la largeur d'impulsion pour laquelle la valeur efficace de VA est égale à 220 volts pour en déduire la valeur de THD. Donc, نرجع نقبلو. هذا السينيال تاعي. دونك قلنا عندي سينيال دونطري 300 فولت ici. Signal de sortie pseudo carré. عندي لا فريكونس تاع السينيال تاعي égale F est égal à 50 Hz. Pour continuer le montage تاعي c'est un pont en H. Donc qui compte pont en H, donc l'amplitude تاع signal de sortie هي نفسها تاع signal d'entrée, donc 300 volts. هنايا donc في الدوزيام اكزرسيس شوفوا علاش. دونك هنا عندي موان 300 فولت، هنا عندي زيرو، ولا هنا عندي بليس ان هي 300 فولت، هنا عندي موان في ان. دونك عندي سينيال التيرناتيف اللي يتبدل اونر بلوس في ان اللي هو السينيال دونغري ولا لا طونسيون تاع لا باتري تاعي تاع لوندولور ديالي، وانتر موان 300 فولت اللي هي موان في. دونك لانفيرس تاع السينيال، لانفيرس تاع لا طونسيون تاع لا باتري تاعي، و بيان سور بيناتهم عندي زيرو.
سينيال A سي تي في. دونك هذا واش عندنا في لا تروزيام كيستيون هذه. دونك لا كيستيون تقول pour quelle largeur d'impulsion, c'est quoi la valeur de delta pour laquelle j'obtiens une valeur efficace de signal de sortie tarifaire est égal à 220. Donc, je pense bien, ou c'est clair, que qui بدل la largeur de l'impulsion تاعي automatiquement راح تبدل la valeur efficace تاع السينيال تاعي. دونك السؤال يقول وشنو هي دلتا اللي تعطيني une valeur efficace كيما سينيال إلكتريك اللي نعرفوه كاع لي فامو 220 فولت تاعنا. شكون عنده فكرة كيفاش نبداو؟ كيفاش نبداو؟ مش نطلب منكم تعطوني لا سوليسيون اكزاكت، ما اون ايدي برك. كي شيخ حنا وي حنا قبيله كي كالكولينا لا فالور افيكاس جبنا بلي لا فالور افيكاس يقرا لومبليتود تاع لونطري قال 300 فولت. بون هنا يعطوها لنا 220. انا مي كاين اون ديفيرونس بين لا كيسيون 1 و 2 لا كيسيون 3. لا كيسيون 1 و 2 كان عندي سيال كاري ماشي بسودو كاري. سينيال كاري عندي كاري. دروك الديكالاج هذاك تاع لونغل الفا من الزيرو هنايا عندي 3 نيفو. فوالا 3 نيفو. دونك نتا في رايك لا فالور افيكاس حتكون نفسها لومبليتود؟ واش رايك؟ نورمالمون ها؟ نورمالمون تكون كيف كيف. والزيرو هذا ما يدير حتى تاثير، ما عنده حتى دور. يشغل من الزيرو الالفا ومن الالفا هي لوجيك باين الزيرو بلي حيطيح من لا فالور افيكاس ولا لا؟ يطيح منها صح. دونك الخطوه الاولى هي نعرفوا لا فالور افيكاس تاع سينيال بسودو كاري كيفاش حتنحسب. دونك نديرو كيما نقولو دونك في ار ام اس دونك في ار ام اس تاع سينيال بسودو كاري راسين سي لا راسين دو الفا سير بي سير تي. صح. نبداو بالعكس. دونك عندي ان سور لا بيريود. دونك لا بيريود ناخذوها 2 بي. الانتيغرال منين نبدا نانتيغري؟ زيرو الالفا بار اكزومبل. رابي دلتا زيرو دلتا. دلتا لا. دونك او دي ان او كاري دي تي. دونك نعتبر هذا هو الزيرو تاعي. دونك الزيرو ناخذوه هنا بليس دلتا جوسكا اي دلتا جوسكا صح. معليش نديروها ما كنتش حنديرها نديروها. شحال هنايا؟ شحال لا فالور تاع السينيال هنا؟ 220. 220 البي راه هنايا. دونك انت تحكي على هاد لافاز تحكي على هاد لافاز دونك زيرو. لا ما نديروهاش. زيرو سي با لا بان نديروها. معليش نديروها باش تفهم. باش تقدر تكبر بلوس برضو هنايا سين زيرو البي. ملي كنت 300 من البي جوسكا depuis moins d'un delta. بي بلس دلتا موان في ان او كاري
TT. Bon, comme le rectangle matin. Plus P plus delta jusqu'à 2P عندي 0. Donc تقريبا نكون كملت لا بيريود تاعي. دونك هذا يروح له. نجي فاصل هنا. La valeur efficace تاعي est égale. دونك في ان غادي نخرجها. عندي في ان كاري هنايا، في ان كاري هنايا، فاكتور كومان نخرجها هنايا. دلتا البي نورمالمون ماشي زيرو شيخ. نعم. من دلتا البي. من الدلتا لبي. انا هنايا. اي ماشي زيرو. لا لا اللي قبلها اللي قبلها. هنايا. هذيك وين راهي دلتا؟ وين راهي دلتا؟ هنا. وين راهي دلتا؟ لا في الشمال في الشمال وين راه السينيال كاري هذاك؟ هذا الزيرو وهذا الدلتا وهذا البي. مفهوم؟ وهذا الدلتا اي وهذا البي بلس دلتا. دونك في ان تخرج تقعد لي 1 sur la racine de 2pi fois دونك هنايا الانتيغرال تعطيني تي دلتا موان زيرو دونك دلتا بلس هنا الانتيغرال تعطيني ثاني تي بي بلس دلتا موان بي تعطيني ثاني دلتا دونك تعطيني دو دلتا. دونك النتيجة نلقاها دونك لا فالور افيكاس تاع ان سينيال pseudo carré égale à l'amplitude. الحالة تاعنا هنا l'amplitude هي نفسها في ان fois la racine de delta sur pi. دونك هذه النتيجة اللي لقيناها. شكون يفكرني في السؤال على واش رانا نحوسو؟ الارجير. L'argent. Donc la largeur pour laquelle on obtient une valeur efficace de 220. Donc delta باش نخرجوها BRMS sur BN au carré fois pi. دونك عطاوني النتيجة شحال نلقاو دلتا. عطاو لي ديغري سلسيوس ولا بالراديان. هاك القهوة. شحال؟ هذا حساب ساهل هذا علاش طولتو هكذا؟ 1,68. شحال؟ 1,68. بالراديون صحيح. 1,39. 1,69 radian. Donc pour VRMS est égal à 220 volts. Bien sûr نحكي على صوتية. بالك شو واحد يفهم بينها تاع لونطري. لونطري تاعنا كونتينيو ديسي. بون pour que signal de sortie تاعي يكون عنده une valeur efficace de 220 volts. لازم لنا une largeur d'impulsion de 1,169 radians ou la degré 96
degrés. حبيت تلقاوه بلو طون نسموها مثلا نسموها تي دلتا multiplié delta. Bon, on divise delta sur oméga. Ou la delta sur 2πs. Donc نلقاو لا راجو د'impulsion نلقاوها بالوحدة. Mais معليش أنا ما بريسيزيتش معناتها باسكو عطوها لي كوم اون اونغل ولا كوم مي نورمالمون باينة بلي اون اونغل في ليكزارسيس تاعكم بلون. باسكو أنا درتكم هنا 2π دونك تفهمو بلي نخدمو بليزون. الشق الثاني تاع السؤال نطلب منكم تي اش دي. دونك هنا لقينا بلي pour obtenir un signal pseudo carré ayant une valeur efficace de 220 volts, il nous faut une largeur d'impulsion de 96,8 degrés Celsius. Pardon, 2. En tout cas, comme on déduire THD. On fait les conditions. Donc une VRMS à 220 volts, une largeur d'impulsion de 96,8 degrés Celsius. Je dois THD faire. La fin de l'exercice. Avec comme la transformée de Fourier c'est un signal pseudo-carré. Donc machine la même n'est pas la même qu'un signal carré. Donc signal carré, multiplie les harmonies 4 fois pic, bon في الحالة تاعنا هي اليمين amplitude sur pi fois 1. Donc ça dépend de fondamental de l'harmonie. كما كتشوفوا هنايا في لو كاركتير pseudo carré عندي un deuxième terme, عندي sinus n sur 2. Donc هذه le V inter. نكملو. دونك كنا نحكو على لي زومبليتود تاع لي كومبوزونت فريكونسيال دان سينيال بسودو كاري. قلنا برومي تيرم هو نفسه ولا يشبه اللي شفناه من قبل في سينيال كاري، مي عندي دوزيام تيرم هو سينوس هو ان دلتا سور تو. هكذا. دونك l'amplitude fondamentale شحال
أعطوني نوبلي تاع فوندامونتال. 4 VPK sur. شحال؟ 4 VPK sur P. 4 في ان sur pi fois sinus delta sur P. Donc on a remplacé un par un. La première harmonie. 4 في ان 3 pi sinus 3 delta sur 2. V5 4 V1 5 pi sinus 5 delta sur 2 ainsi de suite. Donc هذه فوندامونتال تاعي لا فريكونس تاعها اوميغا. هذه بروميير هارموني فريكونس تاعها 3 اوميغا. دوزيام هارموني فريكونس تاعها 5 اوميغا jusqu'à l'infini. دونك هادو كاع مع بعضهم كي تكومبيناو مع بعض البعض يعطوني سينيال بسودو كاري تعطيكم في ليكزارسيس. نرجع السؤال تاعنا تي اش دي. هاي كيفاش نحسبوه؟ لا فورمول هي نفسها بيان سور. غيعطوها لي ديريكتوم. Bien sûr, l'application qui nous remplace les V1, V3, V5 غادي نبدل. بون نسمحوا لي برك ما تكونش كونفيزيون. هنا في الحقيقة V2 باسكو سي لا دوزيام كومبوزون. بون كونفيزيون. معليش أنا نحو الآن هنا نديرو في برك. دونك هادي فوندامونتال. Première harmonie, la deuxième harmonie. Racine sur ta vie de. صح لا راسين. واش حيقعد يطلع راسين؟ V2 plus V3 carré. ها؟ V2 carré plus V3 carré. في ان سي. هي لو كان نختصروا كيما من قبيل واش رايك؟ كاين فاكتور كومان نقدر نيليمينيه. V1 هذا. sur P. هذا نفسه. هذا يروحني. V3 sinus 3. دونك انا كيما من قبيل قعد لي 1 قعد لي 1 3 fois sinus au carré plus 1 sur 5. Sinus 3 c'est. Ah oui, oui, oui. 3 delta sur 2. 3 delta. Donc sinus 5 delta au carré sur واش عندي في الدينوميناتور؟ Sinus delta sur Donc sinus delta sur 2. sur 2. Bien sûr هنا نكمل. دونك حنا الدلتا تاعنا شحال لقيناه؟ لقيناه 96.8 دوغري. دونك نرومبلاسي دلتا برك. دونك باسكو هو لو سول بارامتر يعني باغي كاع سيدي شي. دونك نلقاو كالكول تي اش دي تقريب pour delta qui est là. تقريبا 40%. وانا في الكالكول تاعي خذيت بعين الاعتبار دونك 4 كومبوزون ولا 4 ارمون دونك 3 و 5 و 7 و
وبقيت 40%. كيما راك تشوفوا 40% وناقص على 48% اللي لقيناها في السينيال كاري. مي مازلنا بعاد على 0% ولا على 5%. قبل ما نروح للدوزيام اكزرسيس شكون عنده سؤال؟ نروح للضغط دوزيام اكزرسيس. Donc deuxième exercice عندي هاد السيركل. Donc واش يقول l'exercice un convertisseur DC AC en pont en H produit en sortie un signal carré avec les spécifications suivantes. Donc l'onduleur تاعي عنده une batterie تاع 100 فولت في l'entrée, une charge, la charge تاعي اللي حنا اليمونتيها اللي هي اليمونتيها l'onduleur عندها une résistance 10 ohms, une inductance 25 millihenry. La fréquence تاع السينيال تاعي 50 Hz. Bien sûr قلنا باللي c'est un signal carré, donc قلنا un signal carré, on va y choisir, c'est pas un pseudo carré. La première question, l'amplitude du courant de charge pour le fondamental, calculer l'amplitude du courant de charge pour le fondamental et les deux premières harmonies. Bon, نرجع للطابلو. Donc هذا السيركوي تاعي. دونك هذا السيركوي سميناه بون اش. وعلاش؟ لأنه يشبه الاش، يشبه لا لتر اش. بون بالونجلي يسموه فول بريدج ولا ان بون اونتي. فرونسي يقولوا له بون اونش. دونك نركزو نهضرو شويه على السيركوي تاعنا هذا. بون زي ما شفناه في الكور البروشان ان شاء الله. دونك عندي كما تشوفوا هذه لا شارج تاعي ار ال، هذه لا باتري تاعي قلنا 100 فولت دي سي. هنا عندي 4 كوميتاتور، 4 سويتش. لا بروميير فاز تكون S1 et S2 fermé. J'aime ça le sens de courant flashage, qu'est-ce que c'est quoi? دقيقة دوك نقول لك. Donc la première phase S1 et S4 fermé, S2 Ouais. S3 Ouvert. ouvert. دوك ناخذو لو سونس تاعنا هذا، وهذه في اوت تاعنا مثال. Non, mais c'est bon, c'est bon. في اوت. دونك لا فاز 1 شحال القيمة تاع في اوت؟ 100. فوالا، ولا نقولو هي نفسها في ان. Voilà. Donc 100 volts. La deuxième phase S1 S4 ouvert, S2 S3 fermé. Donc في هذه الحالة في اوت شحال القيمة تاعها؟ Moins V1.
moins V. Donc la commande تاع commutateur تاعي تبدل entre ces deux phases. Donc première phase S1 S4 مع بعضهم بعض fermé. La deuxième phase S3 S2 مع بعضهم بعض fermé. لازم يكون عندي un circuit de commande qui prend en charge ces deux phases. Donc la première phase V out هي نفسها V in. Donc البلوس تاعي S1 راهي fermé نلقاه هنايا. S4 fermé donc الموا تاعي نلقاه هنايا. Donc V out هي نفسها V in. في لا دوزيام فاز تبدل تولي لي S3 fermé. donc بلوس تاعي نلقاه هنا و S2 fermé donc الموا تاعي راح نلقاه هنا. donc لا بولاريتي تاع في اوت تبدلت تولي لي موان في. donc نتحصل في لافان على سينيال كاري. un signal qui bascule entre ces deux valeurs plus V1 moins V1 plus V1 moins V1. في رايكم نتوما pour obtenir un signal pseudo carré واش حتكون لا ديفيرونس في لا كوموند؟ ماشي لا ديفيرونس هنا كي كانوا عندي دو فاز برك اللي هو هذه الحاله تاع ليكزارسيس تاعنا. دونك تحصل على سينيال كاري دونك سينيال التيرناتيف اسي كاري. دونك pour obtenir le signal pseudo carré اللي شفناه في الدوزيام شفناه في البريمي اكزارسيس كيفاش تبدل لا كوموند. نعم نفتحوهم كاع بوان دونك تكون عندي هنا اون فاز في الوسط اون فاز انترميديير تكون هي 2 دونك S1 S2 S3 S4 كاع او. دونك في هذه الحاله في اوت تاعي راح تكون ايكالا صفر. وهذه تولي 3 بيان سور. كاتريام فاز هي نفسها 2 S1 S2 S3 S4 دونك نتحصل على السينيال بسودو كاري تاعي هكذا. دونك نرجعو ليكزارسيس تاعنا. دونك حنايا عندنا سينيال كاري دونك عندنا دو فاز برك نسيب دو بيان سور هادشي ما سامبليفي كاين دوبل كومبوزون تعرفوا عليه ان شاء الله في المستقبل. فكرني في سؤال وقت مطلوب amplitude des courants de charge. صح. دونك كالكوليز لامبليتود تاع لي كورون. Donc, l'amplitude taille courant en fondamental, c'est 1. نزيدو هنا بيك باش تعرفو بلي سي لامبليتود. قلنا لامبليتود تاع الفوندامونتال تاع لي دو بروميير هارموني هكذا. وهنا ندير 3 مي سي لا دوزيام هارموني هكذا. دونك ردو بالكم l'amplitude de courant تاع troisième harmonie ولا pour n égale à 5. شكون عنده فكرة كيفاش نبداو؟ Calculer le courant de charge fondamental. كيفاش نكالكوليوه؟
عندنا E égale R fois E plus LDI sur dt. كاين بلوس على حتى تدخل لو طون ما تدخلش كاع ديك comme la charge inductive. تقدر تابليكي لا لوا دون ديريكتومون عرفوا اي بيسك نقولوا له شحال اي دونك اي نديرو ان لومبليتود شحال 100 divisé par 20 à 10. 100 ماشي نحكي على السينيال تاعي، نحكي على لي كومبوزون تاعو، دونك نحكم كل كومبوزونت وحدها منساش. donc divisé par R. دونك هذه لانتونسيتي تاع الكورون تاع une كومبوزونت ان تيغال لا كومبوزونت اون طونسيون اللي تقابلها sur quoi La résistance. ريزيستونس ولا بوبين وين نحطوها Z. شكون زاد ويساوي هذه لومبليتود تاع اون طونسيون sur la racine de R. فاش نرومبلاسي La racine de R au carré plus l'oméga au carré. sur R au carré. بون هنايا نديرو موديول بون نديرو لا ثاني بون لامبيدون دو سورتي نديرو لا ان بيسك لومبليتود تاعي راح تبدل سيلون لا كومبوزون تاعي ار او كاري بلس الأوميغا au carré. هذا ما كان نسيت والو au carré. J'ai L oméga. Bon كي نديرو ال au carré خلاص. كي ديرو كاري تروح جي بصح ناقصه حاجه فوالا. نزيدو حاجه واش نزيد هنايا La résistance à bobé. ما كان ما ريزيستانس انترن. ما كاينش ما كاين. ما اذا كانت كاينه نحط هنايا تجمعون سيري مع الريزيستونس ما يعني ماشي هذا واش حاب في الجواب اللي حاب نسمعه الان نسيتوه قلنا بلي كومبوزون فريكونسي تاعهم لي كومبوزون تاعنا كل وحده لا فريكونس تاعها هذه اف وهذه 3 اف وهذه 5 اف دونك لو ان تاعي غيدخل هنايا دونك سي بور سا انا درت زاد ان دونك ميم لامبيدونس دونك كل كومبوزونت كيفاش تشوف لامبيدونس دونك بيسك عندي شارج اندكتيف دونك لامبيدونس راح تبدل مع لا فريكونس هكذا دونك الفوندامونتال راح تشوف اون امبيدونس راح تشوف اون امبيدونس شحال الأوميغا وكا deuxième pardon la première harmonie Zéro trois, là, non. هذا c'était O ماشي زيرو c'était O c'est pour output باش تعرفوا بك بلي كورون دو شارج كورون دو سورتي دونك ال au carré plus 3 L oméga au carré. Donc la deuxième composante, dans la première harmonie, راح تشوف une impédance qui est plus élevée ou inférieure. جاوبوني. أكو معايا ولا لا؟ فاهمين شنو ندير ولا لا؟ Donc appliquez la loi d'Ohm. Courant égale tension sur l'impédance. La question طلبت مني calcule le courant de chaque composante تاع signal carré تاعي. قلنا signal carré تاعي فيه الفوندامونتال اللي هو IO1 وفيه deux harmonies. Bon, l'exercice on s'intéresse برك على les deux premières harmonies. Donc IO 3
و I au 5. L'impédance Z, puisqu'il y a une charge inductive, تبدل مع la fréquence. Donc la première composante qui est fondamentale, la fréquence est oméga. Deuxième, عندنا 3, donc 3 oméga. La deuxième harmonie, شكون عندي هنايا 5 ال اوميغا وكاري. دونك زاد كيفاش راهي تبدل؟ كيف راهي تكون؟ راهي تزيد ولا تنقص؟ زيد. راهي تزيد بيان سور، باسكو عندي شارج اندكتيف. دونك كل ما تزيد اوميغا زاد تنقص. داكور صح. دونك نحاولوا نجاوبوا على السؤال ثاني. The out peak l'amplitude تاع الفوندامونتال. شكون شاف شحال كتبناها؟ Très bien, 4 di 1 sur pi. Première harmonie, 4 di 1 sur 3 pi. Qui est là l'amplitude. Voilà 4 di 1 sur 5. Donc V in عندي هي 100 فولت. R عندي هي 10 اوم. ولا بوبين عندي 25 مليون في. الأوميغا لا فريكونس عندي تيغالا 50 هرتز. دونك نقدر نحسب الكورون تاع شاك كومبوزون فريكونسي. واش نلقاو؟ نلقاو I l'amplitude en courant du fondamental معناتها la sinusoïde تاعي لا فريكونس تاعها 50 هرتز courant تاعها l'amplitude تاعو نلقاوها بلي كالكول exactement 10 ohm. La première harmonie I out 3 بيك. حتى هنا راني نهضر على لا سينوزويد ديال لومبليتود تاعها 150 هرتز. هذه راح تلقاوها 1,66 ampères. La deuxième harmonie, l'amplitude تاعها en courant aura 0,63 ampères. La deuxième harmonie, la fréquence تاعها 250 Hz. دونك هكذا جاوبنا على السؤال الأول. شكون ما فهمش حد الآن؟ شكون ما فهمش حد الآن؟ دونك كيما راكم تلاحظوا fondamental, l'énergie portée par la composante fondamentale est supérieure à celle portée par les harmonies. Donc on dit 10 ampères, 1,66 première, 0,63 fois 10. Bien sûr, كل ما نروح 7, 9, 11, كل ما تنقص l'amplitude. شوف باش نحسبو زاد اوميغا ايغال 2 بي اف لا فريكونس نديروها دايما 50. L'exercice, comme c'est quand l'exercice
باش نحسبوا تاع الفوندامونتال لي زالمونيك اوميغا سيكون. بيان سور. مي عندك الان بي بي سيكون هذه فوندامونتال تاع البريمير هارموني دو بي فوا سيكون فوا 3. الدوزيام هارموني دو بي فوا سيكون فوا 5. دونك الفريكونس تبدل. بيان سور هناك اوميغا تعوضها 2 بي، تعوضها 2 بي ان 2 بي سيكون. شنو تملتيبليها فوا 3 هنا تملتيبليها فوا 5. دونك كيما راكم تشوفوا كي تزيد اوميغا لامبيدونس اوتوماتيكمون باردون درت غلطة واضحة شرحت لكم ما داري والو. كي تزيد اوميغا زاد زيد واش هادي باينة. كي تزيد اوميغا زاد زيد. كي تزيد زاد كوندونساتور. بون بيان سور زاد ان باسكو عندي كوندونساتور العكس. وي كوندونساتور العكس باسكو مادام عندي شارج اندكتيف لامبيدونس تزيد مع لا فريكونس. La deuxième question. Demandette. Les impédances actives. Pardon, les puissances actives. Donc, la puissance active P, deux sorties. 3 composants, le fondamental ou les deux allemands. Donc كيفاش تحسب؟ نشوفوا الكره. نعم في فوا اي. وي. V fois I. عندنا لي كورون وعندنا في اي. Donc la deuxième question, la puissance active consommée par la charge pour les mêmes composants. Donc هنايا سي بي. غنحوسو على la puissance totale. Donc P out هادي هي في لا شارج تاعي. دونك لا شارج تاعي هي la puissance fournie par fondamentale plus la puissance fournie par la première harmonie, la puissance fournie par la deuxième harmonie. Bien sûr ناخذ بعين الاعتبار لي طروابع من لا puissance totale تحقق نروح حتى نورمالمون نزيدو أكثر 7 9 11 مي ناخذو غير الطروابع بور سامبليفي بور نو با ريبيتي باسكو أكيد حيتعاودو هما نفسهم. بون واش قلتي لي دوكا اللي هضرت لي جاوب دوكا على السؤال. دونك لا puissance P out في اي فوا الكورون. V fois I. تقدر ديريها هنا V fois I. في ان فوا اي. V in fois I. In ماشي in. هي في لي بويسونس كيكون في سينيو التيرناتيف. كي نقول كالكولي لا بويسونس هاكا تقول لي في فوا اي. واش من في واش من اي في اوت وعلى بالنا لا شارج. مي واش من في واش من اي. شي كيما دوكا تاع الفوندامونتال. ماشي هذا السؤال ثاني. كنا في اوت كنا في ان. معناتها اسكو ناخذ لومبليتود ولا لا فالور افيكاس شكون فيهم اللي يخدموا بها في لي بويسونس كالكول دو بويسونس. هاي المومون تاع لا فالور افيكاس تكنيك باش لا فالور افيكاس. دونك يقول لا بويسونس تاع ان سينيال قلنا لا فالور افيكاس قبلنا. سينيال التيرناتيف. دونك نخدموا دائما بي ار ام اس ماشي بلي بيك هكذا. لاحظوا لو كان ندير هكذايا كندير في ار ام اس با اي ار ام اس واش من بويسونس تحصل عليها لي راهم ريفيزيين لي كور تكنيك.
شنو هما 3 تيب دو بويسونس اللي كاينين؟ سي ابارون. فوالا نحصلوا على ابارون. دونك هادي ابارون. باش تحصل على لاكتيف واش لازم ندير؟ والكوس. والكوسي. ايوا. والفي وشنو هو؟ ديفازاج. ديفازاج هو لارغيومون تاع زد. معناتها اون موان زا تاع اوميغا سير هكذا. اوميغا سير. دونك الفي هو الديفازاج ما بين الكورون ولا طونسيون ولا لا فاز تاع لامبيدونس لارغيومون تاع لامبيدونس. بون كاين طريقه اسهل من هذه بلا ما ندخلوا كاع في شكون عنده فكره؟ غاسين جدا ها؟ نقص على غاسين جدا. وي على بالك لازم باش نكالكيليو لا فالور افيكاس خذ لا راسين دو مي السؤال تاعي كيفاش ما كاين لا ميثود كون دوا يوتيليزي بور ايفيتي لو كوسفي. دونك انا قلت لكم بويسونس اكتيف. لا بويسونس اكتيف لا بويسونس اكتيف وين ديسيبا ولا وين شكون يديسيبيها ولا شكون يكونسوميها بليتو؟ بوبين. بلوتو لا ريزيستونس. على سكي يقول بويسونس اكتيف معناتها نحكي على لينيرجي بيردو ولا ديسيبي باغ في جول. ايوا لي بير جول. نقدر باش نسامبليفي على روحي ندير برك ار ار اي او كاري. و اوكي. بون بيان سور هنايا كتب ار ام اس. جو بونس هكذا خير. ونفس الشيء طلع ار فوا au carré هنايا ار ام اس لا فالور افيكاس 5 فوالا ار فوا اي اوت carré ار ام اس. دونك الار ام اس كما قالت الزميله تاعكم هي لومبليتود. هاد لي زومبليتود اللي لقيناهم ديفيزي بار لا راسين دو دي هذا ما. دونك هذه تلقاوها تقريبا 500 واط. باسكو عندي 10 au carré لا باردون 10 sur la racine de 2 au carré. شحال تعطينا؟ تعطيني 100 sur 2 معناتها 50. دونك 50 fois une résistance تاع شحال نقولوا لا ريزيستونس 10 اوم. دونك 10 fois 50 500 واط هكذا. RMS, la composante RMS, et là, pic de l'amplitude, la racine de 2. Elle est appliquée à les 3 composants. Donc on a pris 500 watts, deuxième تلقاو 13,7 watts. Bon, troisième composant تلقاو 2,03 watts. Donc elle est la puissance fournie par chaque composant. كما كنتو هو فوندامونتال هو اللي فيه الانرجي كبيره. دونك لا سوم تاعهم بي توتال تاعي نلقاوها تقريبا واط. دونك هذه l'énergie dissipée dans la résistance. L'énergie active fournie à la charge. Donc واش قاعد لنا la troisième question qui est HD V
THD I. Maintenant le taux de distorsion harmonique pour les composantes en tension et le THD pour les composantes en courant. قبل نبداو الحساب شنو رايكم نتوما؟ شكون حيكون سوبيريور على الاخر؟ الفي ولا الاي؟ الفي الفي راح يكون سوبيريور. بون نوضح السؤال. هذه لا فالور سينوزوي تاوعي فوندامونتال مع لي زارمونيك تاعها بيان سور لي في ونفس الشيء في الكورون. دونك حندير لاصون او كاري تحت لا راسين تاع لي زارمونيك ديفيزي بار فوندامونتال نديرها في لا طونسيون في الكورون. دونك قلت لكم في رايكم نتوما قبل نبداو الحساب شنو حلقاوها كبيره على الاخرى. قلتوا لي الفي وعلاش الفي؟ هي سي لو اي بيسك جينيرالمون لي زارمونيك يجيو من لي كورون ماشي من شوف الفي هي اللي تلقاوها كبيره. لا بوبين واش قلت لكم لو رول تاعها في الشابيتر بريسيدون؟ ليساج دو كورون قلنا ليساج دو كورون. ليساج دو كورون واش معناتها؟ معناتها سوبريسيون دي زوندولاسيون. ايه ولا لا؟ وي واش فهمنا قبيل؟ دونك لا بوبين في حد ذاتها سي ان فيلتر باس با كي تكون اون سيري. دونك كي تكون اون سيري في السيركوي تاعي دونك لا بوبين تلعب لو رول تاع ان فيلتر باس با. واش معناتها؟ معناتها لي سينيو دو باس فريكونس يقعدو كيما هما لي سينيو دو هوت فريكونس ولا دي فريكونس بلوس ولا دي فريكونس الفي راح تمينيميزا. دونك لي زوندولاسيون تاوعي راح ينقصوا. دونك نقدر نستنتج قبل ما نبدا نحسب لو فات نشوف اون بوبين اون سيري نقدر نستنتج باللي تي اش دي تاع الكورون تاعي راح يكون انفيريور على تي اش دي اون طونسيون. تي اش دي اون طونسيون اللي فيكس خلاص الكاري تبع لا كومون تاع لي زانتيريتور. تي اش دي اي مادام عندي بوبين راح يكون انفيريور. دونك هذه نقدر نشوفها من هذه الناحيه. نقدر تاني نفكركم مقبل وهي في ميم سونس مي تقدر تجاوبوني من بهذه الطريقه. شفنا باللي كورون هو في سي زد. شفنا باللي زاد تزيد مع لا فريكونس. دونك مادام زاد تزيد مع لا فريكونس دونك الاي ينقص هكذا. دونك لي هوت فريكونس كومبوزون اون كورون تاعهم راح يكونوا faibles, ou vont être minimisés par rapport à la composante fondamentale.
نرجع السؤال تاعنا. نبداو بتي اش دي. اش دي في. دونك هنايا ندير الفوندامونتال تاعي في. بون ميهمنيش كيف كيف ديك ولا ارمس نفس النتيجة. اوتبوت ها راسين terminal menu. Carré plus la deuxième harmonie. Bon, on a ناخذ من الاعتبار les deux premiers برك les deux premières. قلنا كي ناخذوهم كاع كيما شفنا في الكور قلنا نلقاوها 48%. دونك حنا ناخذ برك الفوندامونتال و deux harmonies. نلقاوها قريب 87%. وناخذ واحد النتيجة. Donc هذا c'est un signal carré. Donc il va premier exercice, on va 1 sur 9 plus 1 sur 25. Soit 100%. On vérifie au barque معايا الحساب. ونلقاوها كيما قلت لكم 30.87%. فيريفيو هاد الحساب. Oui, monsieur, on a جوست صح. Oui. دوكا قولوا لي كيفاش نحسبوا تاع الكورون. D'accord, excellent. Oublie composants des calculs مقبل. PH D courant fondamental شحال لقيناها 10. 10 première harmonie شحال لقيناها 66. 66 au carré. Deuxième suivant. 63 au carré fois 100%. Bon, posez chaque fois. شحال؟ 17,78%. Donc tu vois la différence. Il y a 38%, de 39% entre تقريبا 18%. Donc هنا نرجعو شكون تخدم. نضربو بين تحول لليساج دو كور.
quand tu fais ça, les ondulations sont minimisées. Donc il est تاعنا attention. Voilà. ربما يكون راح يكون حاجة لازم ديسينيو باش نعرفو لافور تاعو مي بيك لا فالور بيك تو بيك تاعو ولا كات راح تكون صغيرة على لو كان تاع لاتونسيون. كيما قلنا لا بوبين في حد ذاتها سي ان فيلتر بازا دونك لي كومبوزون فريكونسيال ديال لي زارموني مينيميزاو فوندامونتال يقعد هو هذا. كملنا لي دو بريمي اكزرسيس نكملو ان شاء الله